دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلے کپوت گوانکیں برکت۔ نبشتہ کنت کہ بلوچی زیمر ءِ نامی ئیں گشندہاں یکے برکت بلوالہ ات کہ آئی ءَ ہم چو ایندگہ بلوچ گشندہاں نامداری ءِ یک دور ءُ باریگے گوازینتگ ءُ پدا گوں وہد ءُ موسم ءِ بدل بئیگ ءَ برکت ہم مجاں اندیم ات کہ 16 مارچ 2024 ءِ شپ ءَ اتکگیں مرگ ءَ آ یک رندے پدا دیما آورت ءُ نامدار کت۔ شناسی کارڈ ءِ ردا برکت ءِ ودی بیگ ءِ سال 960 ایں کہ ہمے سال ءَ برکت ماں دشت بشلی ءَ شمبے کلمی ءُ گلناز ءِ لوگ ءَ ودی بہ بیت۔ پدا گڑا آئی ءَ بلا گوں پنڈوک ءِ جنک پنک ءَ سانگ ءُ سور کت ءُ برکت بلوالہ ءِ نام ءَ مشہور بوت۔ کوہنیں کیسٹانی تہا برکت دشتی ءِ نام ءَ ہم اشکنگ بیت۔ برکت سکیں وشرو ءُ دلسپائیں انسانے ات۔ آئی ءِ دپ مدام پر چہ کندگ ءَ ات، ہرکسی دیما کہ کپت گوں کندوکیں دپی ءَ دیمی مردم ءَ دچار کپتگ ات۔ ہمے وشیں اخلاق ءَ برکت ءَ چو شریں ازمکاری ءَ زیبائیں انسانے ہم جوڑ کتگ ات۔ سگریٹے ہم سک باز کشے، بلکیں ہمے کساس کہ بے حساب۔ مدام کہ دیست ءَ سگریٹ کشگ ءَ ات۔ دیوان ءُ مراگاہاں سوت گوشگ ءِ وہد ءَ ہم آئی ءَ سگریٹ نہ مرت۔ برکت ءِ دیواناں سوت گوشگ ءِ وتی جتائیں ڈول ءُ دابے ات، گوں وتی وشیں توار ءُ جتائیں داب ءَ آئی ءَ مخلوق دلگوش کتگ ات۔ آئی ءَ نندگ ءُ سوت ءِ گوشگ وش نہ بیت، مدام اوشتات ءُ مئیکے دست ءَ کت، دیوان ءَ ترت ءُ سوتی گوشت۔ اے آئی ءِ وتی جتائیں رنگے ات۔ بنداتی زمانگ ءَ برکت ءَ وتی گٹ سک بارگ کتگ ءُ سوت گوشتگ۔ اے ہمے زمانگ انت کہ آوارانی ایسپ کور یوسف ریکی گوں بارگیں گٹ ءَ سوت جنگ ءَ انت۔ بگندئے برکت چہ ہمائی ءَ متاثر بیت، گوں بارگیں گٹ ءَ سوت گوشی۔ برکت ءِ ہمے بارگ گٹی ءِ زمانگ ءَ لہتے سوت سک مشہور اتاں کہ آہانی تہا زردیں پیکپ ءِ بریکاں، جانیگ ءِ چم سکاں، دلبر ترا چکاریں بلے پیکپ ءَ سواریں ءُ شکریگ ءِ سرئے مرد پہ من رنگے چگل دئے، من و بنایاں ترا چارگایاں۔ پدا گڑا رندا برکت گوں اصلی گٹ ءَ سوت نازینک گوشی۔ چوناہا برکت ءِ وتی توار ہم سک وش ءُ برز بی، بلے بگندئے ہما زمانگ ءَ وہد ءِ تب ءِ دارگ ءِ حساب ءَ آ وتی گٹ ءَ بارگ کن۔ ہمے باروا یک رندے دیوانے ءِ تہا گوشیت کہ منا سبزل سامگی ءَ گوشتگ، تئی گٹ وتی رنگ ءَ وشتریں، تو پرچہ وتی گٹ ءَ بارگ کنئے ءُ شئیر گوشئے؟ وتی اصلی گٹ ءَ گوں شئیر بگوش۔ گڑا برکت گوشی، پدا من گوں وتی اصلی گٹ ءَ گوشگ بندات کت۔ ذوالفقار نگوری نبشتہ کنت کہ برکت ءَ قصہ کتگ، کسانی ءِ زمانگ ءَ کہ من پس چارینتگ، گڑا یک روچے من پہ پسانی خاطر ءَ دشت ءِ کہیری ءِ سر ءَ ٹال برگ ءَ بیتگاں، ہمے وہد ءَ من ءَ زہیریگے دپ ءَ بیتگ ءُ الہان کنگ ءَ بیتگاں۔ بزاں بلوچی گشندہ علی محمد سعدآبادی چہ دشت لنگاسیگ ءَ محفلی دیوانی جتگ ءُ پیدا بیتگ، وہدے آئی ءَ منی توار گوشاں کپتگ، گڑا تچک ءَ پہ من اتکگ، گوں علی محمد سعدآبادی ءِ رسگ ءِ ناشرت ءَ من چہ کہیر ءَ جہلا بیتگ ءُ کپتگاں۔ منی پت ءُ مردماں رمب کتگ ءُ اتکگاں، گڑا علی محمد ءَ گوشتگ، اے گونڈل منی نظر ءَ گپتگ ءُ چہ کہیر ءَ کپتگ۔ اے زندگ بیت، گوں اے گٹ ءَ چنڈے نگن گیپت وارت، بلے ایشی ءِ گٹ نی آ پیسری گٹ نہ بیت۔ برکت ءِ گوشگ ءِ انداز ءَ شئیری طرز ءَ دن اے گپ ءِ گواہی ءَ دنت کہ آئی ءِ زیمری استاد سبزل سامگی انت۔ آ سرجم ءَ چہ سبزل ءَ رنگ زیر ایت، ماں دیوانانی تہا اوشتگ ءُ مئیک ءِ دست ءَ کنگ ءُ سوت ءِ گوشگ ءِ انداز ءَ بگر داں زہیروک ءَ در ءَ برکت سرجم ءَ سبزل ءِ رنگ ءَ انت۔ برکت ءَ چو سبزل سامگی ءَ گیشتر سوت ءُ نازینک گوشتگ، ہمے پیم ءَ آئی ءَ چو سبزل ءَ بازیں زہیریگ ہم یات گپتگ انت۔ سبزل ءِ داب ءِ زہیریگانی چست کنگ ہرکسی کار نہ انت، پہ زہیریگانی چست کنگ ءَ برزیں گٹ درکار انت، بلے سبزل ءِ رنگ ءَ زہیریگانی چست کنگ ءَ برکت ءِ گٹ ءِ کمال چہ ہچ کس ءَ انکار کت نہ کنت۔ ذوالفقار نگوری ءِ نبشتانک ءِ ردا برکت گوشیت کہ منا سوت گوشگ ءِ ہب چہ سبزل ءِ گوشدارگ ءَ پد پاد اتکگ ءُ زہیریگ من چہ رسول بخش زنگشاہی ءَ در برتگ انت ءُ 25 زہیریگ من زاناں۔ برکت ءَ گیشتر آروسی دیواناں سوت ءُ نازینک گوشتگ۔ اے دیوانانی تہا آئی ءَ باز رندا گوں زالبول گشندہاں ہم سوت ءُ نازینک یکجاہ گوشتگ۔ چہ سوتاں پیسرا سوتانی تہا آئی ءَ چو ناکو سبزل ءَ گوں برزیں گٹ ءَ بلوچی ءِ زہیریگ چست کتگ ءُ ایر آرتگ انت۔ آروسانی سرا زر ءُ لیٹ رتکگ یا نہ رتکگ، برکت پرے گپ ءَ دلرنج ءُ نگران نہ بیتگ، پرچا کہ آ زر ءِ شوقی نہ بیتگ۔ آئی ءَ گوں زیمر ءَ دلی ہبے بیتگ، آ زیمر ءِ شیدائی بیتگ، گوں ساز ءَ آئی ءَ انچیں مہرے بندو بیتگ کہ داں عمر ءِ گڈی اوتاگ ءَ اے مہر جوانی ءِ زمانگ ءِ وڑا نوک ءُ ورنا بیتگ۔ برکت ءِ دیوانانی سرا تیر گواری پمشکا دوست نہ بیتگ کہ آئی ءَ چہ تیر ءَ ترستگ، چوناہا آ زمانگاں دودے بیتگ، سیر ءُ آروسانی وہدا زیمری دیواناں کورگان ءِ وہدا پہ شاتکامی ءِ خاطرا تپنگانی دپ پچ کنگ ءُ تیر گواری کنگ بیتگ، بلے برکت ءَ چشیں دیواناں وتا داشت نہ کتگ۔ آئی ءَ پیسرا گوں آروس ءِ مردماں دزبندی کتگ کہ تیر مجن ات، اگاں دیوان ءَ کسے ءَ ناسرپدی کتگ، گڑا برکت چہ دیوان ءَ در اتکگ ءُ برکت ءَ وتا ٹوٹو تپنگے ہم گور بیتگ ءُ ہمیشی ءَ شکاری کتگ، بلے سیرانی سرا گوں مزنیں تپنگانی دپ ءِ پچ بیگ ءَ آئی ءَ سک ترستگ۔ برکت شکار ءِ سکیں شوقینے بیتگ۔ آ زمانگاں کہ بل ءَ دشت یلہ بیتگاں، ادا پوجی کیمپ ءِ مہلوک ءِ پابندی نہ بیتگ۔ برکت مدام پہ شکار ءَ دشت نگور ءِ کور ءُ جنگلاں یلہ بیتگ، بلے گوں پوجیانی آیگ ءَ گڑا برکت کوہ ءُ جنگلاں نزیک نہ بیتگ۔ آ مرگ ءِ شکار ءِ انچیں شوقیے بیتگ کہ پہ دام ءُ تلک ہم مرگی گپتگ، گریشگ ءِ شکاری ہم باز کتگ۔ چو تیر ءُ تپنگ ءِ وڑا آئی ءَ گرند ءُ گروک ءِ گورا ہم باز ترستگ۔ گرند ءُ گروکانی وہدا آ بہ چہ لوگ ءَ ڈن ءَ در نیاتکگ۔ برکت ءَ کہ چیزے گورا نہ ترستگ، آ آپ بیتگ، آپ ہمینچو جہل بیتگ، آئی ءَ مان داتگ۔ برکت دشت ءُ بل ءِ نامداریں اوژناگرے بیتگ۔ کسے اگاں کوری ءَ آپی ءَ بکتگ، گڑا آئی ءِ کشوک ءُ سوہوئیں اوژناگر برکت بیتگ ءُ آ موٹر سائیکل ءَ وت مزنیں سوارے بیتگ۔ آئی ءِ تاچگ ءَ سک بلد بیتگ، بلے دگرانی موٹر سائیکل ءِ پشت ءَ بہ سوار نہ بیتگ۔ اصل ءَ برکت ءِ ترس ءِ مستریں سبب بے بیسہی بیتگ۔ آئی ءَ دومی مردم ءِ سرا بیسہ نہ کتگ۔ آئی ءَ وت کہ گاڑی ءِ ڈرائیوری نہ زانتگ، گڑا گاڑی ءِ سواری پہ آئی ءَ مستریں ترسے بیتگ۔ آ گاڑی ءِ سواری ءَ ہمینچو باز ترستگ کہ ورنائی ءِ زمانگاں بس لہتے رنداں حسابی آئی ءَ پہ لاچاری گوں گاڑی ءَ داں باہو دشتیاری ءَ بل ءِ نزیکیں دمگاں سپر کتگ۔ بلے پدا رند ءَ گڑا اے ترس ہمے کساس ءَ گیش آئی ءِ تہا نشتگ، ہچبر آ گاڑی ءَ سوار نہ بیتگ۔ برکت گوں توجیل ءِ سنگتاں وتی گلگداری ءِ تہا ءَ گوشیت کہ من گاڑی ءِ سرا وہدی زمانگاں چندے سپر کتگ، بلے آ مردماں کہ پہ من گاڑی دیم داتگ، گڑا آہاں پہ من کار بیتگ، بزاں منا گوش دارگی اش بیتگ۔ گڑا منی گوشگ ءِ حساب ءَ انچوش کہ من ڈرائیور ءَ گوشتگ، ہما حساب ءَ سک سلو شتگ۔ انچو ڈرائیور ءَ کہ من ہر ڈرائیوری ءَ کہ منا برتگ، پدا گوشتگی کہ ما برکت ءَ سوار نہ کنیں، اے راہ ءَ گاڑی ءَ روگ ءَ نئیلی۔ گاڑی ءَ سوار نہ بیگ ءِ ترس ءَ برکت ءِ سپر ءِ دیستگیں دیار چو بلوچی ءِ ہما بتل کہ ککڑ ءِ بال داں جنتر ءِ دونیں، ہمے وڑا بیتگ۔ برکت داں ہمودا شتگ کہ آئی ءِ موٹر سائیکل ءَ پاد راہ بیتگاں، بزاں کہ کیچ، بلیدہ، گوادر، ہمے نزیکیں دمگ ءُ روکپتی بلوچستان ءِ باہو دشتیاری ءَ داں سرباز ءُ کسرکند ءَ شتگ۔ چہ اشاں ابید برکت ءَ اے پروانیں جہان ءَ دگہ ہچ کنڈے بہ ہم پہ چم نہ دیستگ۔ مرگ ءَ پد آئی ءِ جنازہ ءِ ویڈیوے شنگ ات۔ آئی ءِ جنازہ مردماں گاڑی ءَ کتگ ءُ قبرستان ءَ برگا اتنت۔ اے گوں اے ویڈیو ءِ گندگ ءَ من ءَ بلوچی ءِ ہمے بتل یات ات کہ مردگ ءَ کلوہ کت پہ زندگ ءَ ءُ زندگ ءَ ہما کت کہ وتی دل۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔